بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم منهنجا پيارا ڀائرو ۽ ڀينرو السلام عليڪم اڄ مان توهان کي جيڪو ڪرونا وائرس جي وبا اسان جي ملڪ ۾ بلڪه سڄي دنيا ۾ ڦهلجي وئي آهي ان جي باري ۾ ڪجهه ٻڌائڻ ٿو چاهيان ڪرونا وائرس جو پهريون ٽيسٽ 23 جنوري 2020 تي ٿيو هو انهي ڏينهن تي 265 ماڻهو چائنا ۾ انهي ٽيسٽ ۾ پازيٽو آيا يعني انهن کي اهو وبا هئي. پهرين ڏينهن کان وٺي لک ماڻهو پهچڻ تائين سڄي دنيا ۾ 44 ڏينهن لڳا ۽ ستين مارچ تي سڄي دنيا ۾ لک ماڻهو انهي مرض ۾ مبتلا ٿي ويا. لک کان ٻن لکن ٿيڻ ۾ رڳو 11 ڏينهن لڳا. 18 مارچ تي سڄي دنيا ۾ 2 لک ماڻهو ان وبا ۾ مبتلا هئا. ڪلهه رات تائين 2,73,000 ماڻهو ان وبا ۾ مبتلا هئا. هن وقت جڏهن مان توهان سان ڳالهايان پيو ٿو تيستائين 2,80,000 جي قريب ماڻهو هن وبا ۾ مبتلا آهن ۽ اڄ 21 مارچ تي منهنجو خيال آهي ته اهو 3 لک نمبر ڪراس ڪري ويندو يعني 2 لکن کان 3 لکن ٿيڻ ۾ رڳو 4 ڏينهن لڳا. پاڪستان ۾ به اسان وٽ پهريون ڪيس 26 فروري تي آيو ۽ ان ئي طريقي سان اهو وڌي پيو ٿو ان ۾ جيڪي مرض ۾ مبتلا آهن ماڻهو وڌن ٿا پيا. مان توهان کي اهو ٻڌائڻ ٿو چاهيان ته هي وبا ڦهلي ڪيئن ٿي؟ اگر ڪنهن هڪڙي شخص کي اهو وائرس آهي ان وبا ۾ مبتلا آهي اهو شخص اگر ٻئي ڪنهن سان ملي ٿو هٿ ڏئي ٿو ان کي، ان سان ايترو ويجهو ٿئي ٿو جو ان جي کنگهه يا ان جي ڇڪ ان ٻئي ماڻهوء جي هٿن تي يا جسم تي لڳي ٿي ۽ انهن ساڳن هٿن سان اگر هو پنهنجي چهري کي هٿ لائي ٿو ته اهو ٻيو ماڻهو به ان سان انفيڪٽ ٿي ويندو. هڪ ٻئي سان گهٽ ۾ گهٽ ملون، پنهنجو جيڪو ڊسٽنس آهي يا فاصلو آهي هڪ ٻئي کان اهو گهٽ ۾ گهٽ 4 کان 6 فوٽ رکون. اهو ٻيو به هڪڙو هن مرض جي ٽرانسميشن ٿئي ٿي ته اگر ڪنهن هڪڙي شخص کي اهو مرض آهي ۽ اهو ڪنهن جڳهه کي هٿ لائي ٿو ۽ ٻيو شخص وڃي ان ساڳي جڳهه کي هٿ لائي ٿو ڪجهه ڪلاڪن جي اندر ته اهو مرض ان جي ٿرو به اچي ٿو وڃي جڏهن اهو ٻيو شخص پنهنجي چهري کي هٿ لائيندو ته وري به حل ان جو اهو ئي آهي ته ٻاهر نڪرڻ گهٽ ڪيو يا ختم ڪيو يا گهٽ ۾ گهٽ ڪيو. توهان ٻاهر جڏهن وڃو توهان بار بار پنهنجا هٿ ڌو، جنهن شيء کي هٿ لايو ٿا جيترو جلد ممڪن ٿئي صابڻ ۽ پاڻي سان پنهنجا هٿ ڌو. سينيٽائيزرز مارڪيٽ ۾ اويليبل آهن انهن جو استعمال ڪيو وڌ ۾ وڌ اهو آهي طريقو ان سان بچاء جو. هاڻ اگر ڪير سمجهي ٿو ته هن کي اهو مرض ٿي ويو آهي ان کي ڇا ڇا ڪرڻ کپي؟ سڀني کان پهرين ته هن جو جيئن علاج آهي گهڻي قدر ماڻهو ان ۾ پاڻ ٺيڪ ٿي ويندا آهن. توهان اگر سمجهو ٿا ته توهان ۾ اهي اثرات آهن ۽ توهان ٻئي ڪنهن سان مليا آهيو جنهن ۾ يا ٻاهران پاڻ آيا آهيو ته انهي صورت ۾ توهان هنن نمبرن تي فون ڪيو. ڪراچي جو نمبر آهي 99204452. ٻيو نمبر آهي 99206565 ۽ هڪڙو موبائل نمبر آهي 0316 0111 712.